کے سائے بیچتا بینگشی منوتی زندگی اے عذاب گشی گوش بیدار کے سائے بیچتا بینگشی منوتی زندگی اے عذاب گشی زندگی چون تبائی مبی لکھتا قسمتا بس سزائی منی اے سوچو کہ میں دل کو غمان رنجتا نیست خوشی منا بس نہ بختا جتا دل ترا چون جم کنی تو ہزار ٹوکرے بندہ تقدیر تراسو تگو تو پورے شمارو چامزاں تی بلا زر تگی تو عشق رہے تا سفر کر تگے چون تسلی بدین ٹپیں تی دلا بیزر شاواشیاں درد کرتے بلا چو مازمائنو ایمنی صبراتو بل چو مکان کا چناب نون تو قبرانی بل منی 5 سال محبت تو داٹے لگا دل تی ناما بگی بندی تی دلا سکو برداشتنو خبر گوستا شتا زندگی اروڑا توم نہ داتا سزا عشق گواتام نہ جت کو تم گٹکار من خاص عالم ننے گو غمانگار من چمنگریتا منی گوندلا گپ جتا بس بکام دے چوشیں سزا نوک مکان تو می زخمان دلے انچنگال جوڑ کنی تو تی مودام گرے جوڑ کو ربا ترا پسو چگا می دلے چی اثر پد نبے انکا تو جائے لے انکم نا غم مدے من تو انسانیاں چون ترائل بدی من پاسانیاں رازق شیوا چوشے تیرنگال جوڑ مکن زندگی گوستئی گدر دامبو ختم شمنی لنٹا وطا بددعائی مکان بلی بندے زبان جوڑ تبائی مکان ایس کو لک گون تو من وطی وقتا بری کہ مرتا پمن من پمائی میری چونتی دستا گری کی تو جتنم برا پر تو کاریم ننی بزورا برا اما گمبا سنو منا تا کیا متا دل نہ لوٹی دگائج کسے محبتا شاباشیں دل ترانگ تو زندگے انکا سوچے تانگ بشخندگے قصہ لمبائی باس بکن گالام بدل شائی کتابہ بلے تو چگل رازق شیواوتی عمر غمان کرت بید زانی خراب نوتی دستے لکیر نو ضعیفے تو باز لرزی درائیں بدن بس بکان تو دگا داستان جوڑ مکن گوتا 4 گام دگا نبی دیمی سفر آخری داستانا کنی ترا خبر سوتا گن منوتی شاعری کتاب
جتے سیخا منا کرتگے تو کباب حضور رازق شوا تو اللہ رہا بس کن تو باب کا میا عشق رہا رب منا ماپ کا منتئی بندگا وتی گناہانی دے مام شرمندگا رازق شیوا تنو بس بکا پا ثواب کستی دوست خواہ نہیں مدے تو ترازاب رازق شیوا تنو بس بکا پا ثواب کستی دوست خواہ نہیں مدے تو ترازاب مدے تو ترازاب مدے تو ترازاب